پنجاب کا پختون خوا دا بلوچ دے کسندیان پنجاب کا پختون خوا دا بلوچ دے کسندیان یقینم پلا دے گڈی باہر میدان یقینم پلا دے گڈی باہر میدان شاندار مسجد ہر داد مقبول پارٹی تل بئی گڈی پیپل پارٹی دا ہلکا پی کے 48 نا قومی وطن پارٹی کڈا پسر پسون اگڑی او عہدیداران پا پیپلز پارٹی کے شامل دا تفصیلات و ترمہا تیر اور دا قومی وطن پارٹی باغیان پی کے 48 چیئرمین حلیم خان یوسفزے جنرل سیکرٹری حاجی کلیم اللہ دا ضلعی ارگنائزنگ کمیٹے ممبر عباس خان سینئر نائب صدر تنویر خان دا خپلو سون مرگرو سرا پا پاکستان پیپلز پارٹی کے دا شمولیت اعلان وکڑو کام باندھی مینو بدرو سڑو بٹو زمرے برو زمن دسڑی سرو کام باندھی مینو بدرو سڑو وطن باندھی مینو ہر آواز جذبہ گئی تل باغٹی پیپل پارٹی تل باغٹی پیپل پارٹی پیپل پارٹی پیپل پارٹی پدغاڑا پکوٹی شاہ کی دیو درنی شمولیتی دستوری تابع شویوا چپکی دی پیپلز پارٹی مرکزی لیڈران نوابزادہ خواجہ محمد خان ہوتی رمداد خان جواد خان بائزی سلیم خان حلیم خان یوسفزے حاجی کلیم اللہ دی پیپلز پارٹی وومن ونگ ضلعی ارگنائزر اکیلا سنبل جمیل خان ایڈوکیٹ رعوب خان اور نور گنش میر مشرانو خطاب وکڑو دین اوڑاندی دی مرکزی مشرانو تود ہرکلے وشو دغه دستوری تد وینا پ محل مشرانو د انصاف پا حکومت سخت ٹکونا اکرلا وی ویل چی وزیر تعلیم دا سکولونو پا بایو میٹرک مشینانو کی یو عرب شپکش پی تک کروڑا روپے غبن کرے دے دا ملم جبی دا اتوی شو اکڑو سرکاری زمک سکینڈل مخیطا راغلے دے او وزیر علا پا کی نیب تا پیشی ہم کرے دا عمران خان لیڈر نا بلکی دا اشارو منتظر دے او دا غا پریکٹس دا سینٹ پا انتخاباتو کی مخیطا راغلے دے حوی ازیا تکڑا پاکستان پیپلز پارٹی دا دے شہیدانو پارٹی دا دادا مزدور پارٹی دا دے کسان پارٹی دا اور دا یو سمندر دی کو دا سمندر میں یو لوٹا لالا نا سمندر باندے سا کمینا سمندر بئی دا مار باندے چی پا دی خار اسے دون کی ہر پختون کاغا جنے دا کالکتے دا مار باندے چی اگا تعلیم حاصل کی اگا تعلیم اپتا شی چی کم رور دے و کم زمون خور دا پا غا عزت کی شی مونگ دا خپل خور دا خپل مور دا عزت لپٹے جوڑ شو اور دا خپل دور دا روزگار بندوبست کو پس دا مونگ دا دا فاست جی چی زمون دا علاقہ غریبانان خلق چی دا دیام مایوس نشی دا انشاءاللہ چی زب الیکشن کو دا وسلام کرپشن خلاف میں آواز اچت کر دوستان تا پوس کوم خان سے سلور نیم کالا تا پلے کنٹینر بانے چگی ہوا لے چی استفا ور کوم استفا ور کوم استفا ور کوم دنے نا پورے دے استفا ور نکڑا اول ما کڑوا میں برمان لگ جو بکی عطف لگی دنی سلور نیم مارا برو بے او اٹائی شیکرز مکا تفارس ڈپارٹمنٹ تا پورے نالا مریان سنگی رامان دی دیا ور کڑی دی اور میرے دیر خلاف دیتا کی کچھ ہی مرمان جی دارہ دارہ مقبول پاتی